دا نظم ہمو محبت آتا پن ءِ ہرافتا زندگی نا معانی خوبصورت ءِ۔ نظم کنتو اسہ خط ئسے ہرادے ای اسل ملوفٹ۔ شاعر کوہی۔ کنتو اسہ خط ئسے ہرادے ای اسل ملوفٹ۔ کنے خبر ءِ اوٹی انت لکھوک مرو۔ اوٹی لکھوک مرو، اے مسافر، اے زندگی نا مہانی بھاز ہرے کریس۔ چناک و توبے استان درنگو، ہرانا نی شام مچ ہیت ءِ کریسہ کہ امر آسمان پھلا درے تہ کنے آن۔ چناک و پھل آتا درد ءِ محسوس کپسہ داسہ، امر نی اوفتے احساس تسسہ پھل آتا بے وسی نا کہ امر دا پھل آتے کشکرہ دیرہ دنیا والاک محبت ءِ تینا زندہ تخنگ کے محبوب یا محبوبہ تے کہ تینا۔ پھل آتے ہلکر ساعت ئسے کہ بس تبسم کیرہ، پدا اوفتے کھڑکی ئسے ٹی یا کتاب ئسے ٹی تخرہ۔ اوفتے استان دیرہ، اوفتا خوشبو ءِ ہم استان دیرہ۔ کتاب ٹی اوفتا دم بند مس، ہراتم اوفتا خوشبو کسک، اوفک حرف آتے ٹی دفن مریرہ کتاب نا۔ کھڑکی ٹی اوفتا لاش تخوک، مش تمک تمک دفن کیک تا۔ او ہرا چمن نا اسر، او ہرا رنگ ئنا اسر، اوفتا خوشبو امر ئس، کس ءِ یاد مفک ہچ ئس اوفتا۔ اے زندگی نا معنی داسہ دیر پارو چناتے، رنگ رنگی دتر پرک نا بدن خل تیٹی ڈک لگنگ آن مسنے۔ اے زندگی نا معنی داسہ دیر پارو چناتے، رشتہ خوبصورت آ حرف آتا دسک اٹ تفوک مس، اود عمر مچ کشکپک۔ اے زندگی نا معنی داسہ دیر پارو چناتے، وفا الفاظ اس اف، وفا تو است آ ہنوکا کسر نا پن ءِ۔ کسر ہرانا پن وفا ءِ یاد مس نے تو است ئسے آ سر مننگ کیسہ، نہ تو اود صرف الفاظ اس مرو۔ دا ہم لکھوک مرو اوٹی، اے زندگی نا معانی، ای نا قلم ٹی یک و سیاہی شاغوہ تخوہ کہ نی بروس نظم لکھوس۔ نی بفیسہ اونا سیاہیک خشک مریرہ، او نظم آتا کردار آک، منظر آک، احساس آک کس نا حافظہ نا حصہ مفسہ۔